Donc, ce que je peux dire par rapport à cette conférence, donc j'ai beaucoup appris avec M. Thielache. Il a parlé de Slimane Azem comme étant un visionnaire. Et puis il a parlé de la fonction communicative. Si je ne me trompe pas, je ne suis pas dans le domaine. Non, ce que je voulais c'est-à-dire ajouter, c'est par rapport justement quand on fait comme ça une activité culturelle, soit culturelle ou politique d'ailleurs, il faut faire impliquer c'est-à-dire les gens de l'accueil, quoi. La communauté d'accueil. La communauté québécoise, et pourquoi pas. Mais c'est bien aussi, c'est beau aussi de le faire connaître pour les autres, pour les autres communautés et puis pour nos jeunes aussi. Parce que j'ai remarqué dans la salle, il y a pas mal entre parenthèses, pas mal de personnes d'un certain âge. Il n'y a pas de jeunes, il n'y a pas beaucoup de femmes aussi. ولكن كي تسوى تسمى سليمان عزم يبود اماينوث خطر ما كنت نعطيك النيثان زواروث يشددوا راسا مزقون يبود تشقو فين ومزقون اتص روايات اللي خدم ذي راديو الجزائر يستخدم كاين يمدا لي بيرسوناج يستخدم ماشي كان انت كان ومع هذا يساعدوا غاش مثلا كني ثقشتني عطاسي صبرا تنطوث ازد مسلاي انت هذا سيار تاع سليمان عازم دايروش يزمر الورث ينورث من سجين التراث معنا ما كاين ولا ديالوج قراضين يزمر الخدمه وغاباز السنه دي ولا شي بسطع كتير يشبه الخدمه بشوز كان كيدويا كان حتى الدوت وكتاب كذا بغا اي بلد اما ديال المغار اما الدنيا متمسلات البلاد قبايلي لا روسي المسيبات فيها كومباك فريمون طوالير داي بيزاد زمان خدمنا في الغربازات ودلنا السوالاشة أما د المغار أما تمسلايت أما تقبايلي الشكر سليمان عازم ياك زديت تشخوف ياك زديت تدريس دايما بارنا دي تشكيلة القارص ستروميت وزارة لغة نزمرت فيها نسم استقبالي القارص لا فونكسيون ميميزيك. En littérature, la fonction mimésique, c'est la fonction qui, dans un texte, donne une impression de réalité. C'est-à-dire, on a l'impression que c'est du vrai, c'est des réels, c'est pas de la fiction, c'est pas une invention. Et donc, effectivement, Slimane Azem,
elle est complètement traversée. C'est la fonction mimésique qui donne cette impression de réalité. C'est un savant futuriste, parce que لما يموت نظري يتشير ولا تصور في سطاس يشار وكان انه غاس تلقايا وين يتشنا على دسا هكا تمثال وعاد ضريت امر هكا تنزل الضغوط يزمر الحال لو كان يعني نادي نستخسر مع الصحيح إذا أمثالنا لنا يعبوض ولا غادي تكفي مثلا توا لا نوالا سقمين نتصازع بزاف سقمين عبوض يسوفوا على العقل سقمين عبوض في الطون مثلا سقمين عبوض يتساويد سميس الكرات يتساويد النور يتساويد الناس سميس إغيسيون ذي ثواشولين يتساويد ناس طاقش تاقين سميس سفلويقين العبوض الميت للساقين يتبداو يعني تشمغوا أتصاتص فكي توالي دارتينا يدري من يدري ما كيفاش ولاد كيتسرد محقور يمكن سراسة تيلي ضفوار ميزم ما كنا مدينة ماريون دونك إيش بيض ربي سيت سونتي تشوغال ثرمنو تمثلتي كيم كيدري من سميت إتيوالا يمرنو يديري منو سانا أمكان يسعى السيف. زعمي البرنامج يشمل تدخل كخادم تطبيقات السليك ولا فوغات سمعات منو يستخدم ولا اليومور يستخدم الدميزات بس نشوف كان غاد السفيت غاوينا إلا قد يسعى نورم قران داخل التواشل نشفير جديد تصامي إلا ستي الدم سليمان عازم هذيك السيدي نوم غاد سمعات غاوينا وواحد الشكل بس تسلات في زلاتينو كخدمة الشيخ نور الدين تسمى دانت شو دانت حاجة شايفين هي تمسخر في يمانيس تمسخر سميت كارير في تمتين تمورث النار يتساوي امشوك يتلحوث واش قلت نزيج يوكن نتا يتسمى ادين جار كنا نروح على زدات انا مقلل لكنين اللي ما نقش طح ذي المريض سيبان عزم يبوت تشكو فينا كيما تسمى اما كني تدبوين يوميا ذي الوقت من موليير ذي الوقت من الانجليز شكسبير نفدغ الناس كيما العازم باستخدام النوال الجهديس القدريس باستخدام التقليدي نفدي كيتاكرا الشنو السطرومي استخدام السطرومي تما ديال لا كارت ريزيدونس ديال الكولير اما هذا كما كنت فاهمه نفدي مانيستي بروفا يكون فماكن تمثال اللي تعيشي غريبا اما كاين شنو وكاع غريبا هاد الظاهره شيك توسد كان كيجيو تنفخاز كيجيو تنفكاز يوال يبدا سيت في لا كارت ريزيدونس كيجيو et puis ça rime et puis c'est contextualisé tout ça et donc ça remet chmud alors ça remet تنقار كتب ياسين c'est notre butin de guerre c'est la langue qu'on le veuille ou non c'est la langue officielle de notre pays. On a beau faire l'hypocrisie au niveau national, au niveau du pouvoir, etc. C'est le français qui est encore langue officielle dans la réalité. Une langue officielle, c'est quoi? C'est la langue de travail. Quelle est l'entreprise en Algérie qui ne fonctionne pas avec le français? Qu'elle soit privée, qu'elle soit publique, qu'elle soit parapublique, etc. Quel est le ministère qui ne fonctionne pas en français en Algérie? À part les quelques papiers qu'on distribue, 3 ministères qui fonctionnent, le ministère de l'Intérieur, le ministère des Anciens Moudjahidines et le ministère de la religion, de Habous, au pied de quoi qu'elle est souvent, mais la gestion du ministère, etc. L'essentiel soit chose française. Et donc, يتسمى ثغر تمثيلية كما تيدي السخلط أما كني عاديين أقلي يوريتيد مولد المعمري يوريتيد كاتب ياسين يوريتيد سيمانة عزم تسمى
c'est d'une façon un peu naturelle. ماشي تسمى هذا حرصي ماشي كنا ديالو de mon point de vue c'est venu de façon naturelle. سيو قال شنو يفتح سيمانه زمان خلاص والله يتجاوز كان سيف الولاد تستارجو بس سينار دايما كان نشوف سلك الحاجه بيلوس يعني هذا سلك الشيء بيلوس نعطيني انا بيلها بس سيو شنو غادي شنو في شنو في عندك سكاري ياك يشوف سنوبر عزم مدد يعني ما كان في حاجتين ناقش شنو ويا الناس ويا فين كنا السوالة كينيا استخدام زوالو ثلاثة رجال Algorien, c'est une intertextualité avec le français, c'est-à-dire les chiens de garde. Les chiens de garde, c'est un système totalitaire. يتوحر من كل الجهة والشي كغانا باللي ثلاثة رجال فلان نعرف فلان نعرف فلان. Algorien, il a un système algérien. C'est-à-dire, الجهة وغير يروح إلا وخرجنا في ديتشن. خاطر تسمع الجزائر الجمير بسميت إيدي خدم تاعو شتاقين. C'est un pays totalitaire, c'est un pays de dictature, c'est un pays où on ne peut pas bouger sans qu'on soit mordu par un service ou par un autre. Il y a eu des rumeurs. Comme quoi, c'était le chanteur, etc. Mais les rumeurs, elles sont sorties par qui? Elles sont sorties toujours par les mêmes, c'est-à-dire par nos ennemis. C'est-à-dire que pour justement, Iken Adksen, Samolin Slimanazm, Ilan, Miguel, Adavo, Nelzayer, Atider Setmatnis, pour détourner l'attention. Il y a eu du Sénégal. J'ai des trous de mémoire, on a considéré comme quoi il s'attaquerait الدين النمنزي في الجدود etc. يتساويد اسميس الدين أما كني là aussi c'est prémonitoire أما كني سيني أما كني نهضر في لاشين في واقول etc. على avance أما كني يزرع باللي الدين غادي يوغال غادي يخسر غادي يوغال على السرتيت غادي يوغال استخدم الوحوش مقال ثمتي مقال مدانن مقال الجزائر مقال وقال يتسمنن أما كني على غادي ياكن أثر الديناكير إلا قاد يقيم أما كني يتستخدمن يتجبد لجدودنا يتستخدم مولانا ماشي أما كني أيوغال أرزدات أقلا نتوالي مساكين تهدون ولا دعسسن أين كني يظهر دي طومبوكتو القمدية ولا قال نسوم بالله يظهر دي 91 النيو سمين الفيس يبوم اسمي ستيفرانين دي ثمورتنا هدن يون باسس لسيدي بالعباس فلانتي دما كيخدم لك دي طومبوكتو لا نسى يشبه ضربين سليمان عزم دينني في دي الدار يوكن ان طف دي الطائفه اللي الجدودنا ماشي اللي تاكيد غادي تنوفوني وعلى الدين تسرتي